آسک ءُ شیر۔ بازیں وہدے پیسر یک شوکیں آسکے نشتگ ءَ جنگل ءَ۔ آئی ءِ کانٹ مزن اتاں ءُ چہ روژنائی ءَ آئی ءِ ناسی رنگ شوک ات۔ من چہ درستاں وشتراں، منی کانٹ شوک آں۔ آئی ءَ ایدگہ جانوراں انچو گوشت۔ یک برے گرمیں ٹاک ءَ آسک کور ءِ کرا آپ ورگ ءَ بیت۔ آئی ءَ وتا دیست ءُ گوشت۔ منی کانٹ سک وش آں، بلے منی پاد لاگر ءُ بڈول آں۔ آئی ءَ نزانت یک شدیکیں شیرے آئی ءَ چارگا انت۔ شیر ءَ سٹ کو، آسک ترست، سک تیز تچگا لگے۔ آئی ءِ لاگریں پاداں درچکانی سرا ءُ ڈوکانی سرا تچگا مدد کو۔ شیر ءَ آسک ءِ گرگ ءِ جہد کو، بلے آسک تتک۔ آسک ءَ جیڑت کہ من بچتاں، بلے آئی ءِ مزنیں کانٹ درچکے ءَ مان گیشتاں۔ آسک ءَ زور جت، زور جت، بلے وتا گیشین کت نہ کت ئے۔ شیر اتک، بزگیں آسکی گئے۔ اے کسہ ءِ مول ءُ مراد اش انت، ہما چیز کہ ڈولدار ءُ زیبا گندگ بیت، آ مدام کارمرز نہ بیت ءُ ہما چیز سادہ گندگ ءَ کئیت، ہما تئی جان ءَ رکینیت۔